يو سلامات دك عبيتي كمي تكونوا دعنا لكم كبرات بيت سبي كميك برازري بيستيو لو ما أنت بحثيو نيورح مجمرة بروح بحثي قبرنا نعملكو نعمل لهم مربنا قبلكم أبزوز المربنا تفلاليو ني رياكشن فيديوهات حدشي استبحالو بزعوانا حس أنا أود نا تفلاليو مزناقات تزوركم فيديوهات كأروا لكم إياه حابيلكم نيس أنحو جن سبسكرايب نقار كيرسع سبسكرايب قورو بتعم تزحلو لهم لك عبيتي تري وزن لهم سبات كلهم نبوزا حسابات كباس أحمنتن سبسكرايب نقار أي رسع لك عبيتي سبسكرايب قورو ايش نبزوز الفيديو نقبلكم نمي جمرة فيديونا حابرنا نكتاتل منتي أمحر لك قانو بمارنيا إيش دفع ايش يوني فجزاي ايش أجوك سارك أجوك توش سارك بورك ايش ايش أجوك مارجوك أجوك يسوقن يولم يا ورك أجوك ayarım yeni ma yale yusama yel yeni ma yawarqin o هرر بلو سبسكرايب تقوري أمودو سبسكرايب قورو كل جزين نايزي أمدبكم سألكم تلوه سبسكرايب نايقدني كل عال هرر سبسكرايب زي قورو هرر مزراني فيديو ايش حزر ما نبص الفيديو انا يو مخري ازيا دكانسيو نعخني بطعمي سمعات تمهرلا حبيركن تمهرلا يو دك توعتيو بزي قداي اي ملكتنا نمسلني اللهم دك توعتيو سبسكرايب كومنت لايك شير بدن بنقولكم زي اباص حلن شي من تكبصحن يو صبوت مخريا صومك ما نعخمون ايش نفس فيديو قعدت كعيتات نقنق أقوال يا حيتو قرصي سرح من اللي بخاد خلقت الخطر في دغي لا عارك دول قرصي بيتي منيو ناور حس في زها قرصي بالله على معاري ورحم له اسفي زالي والختر يا اخي كنا قرت يا قرصي فريد خن جوه تلعي قعدت خقعيت خي سرحت تسديو الى حشك عادي سميها نورو ازي انا زلنا تكانسيو قرصي لي بال تشاو اسمع حزانا وصينا بلوط قرصينا نقرنا ني اسويزا ني ورح اسويزا تباهيلو زوابك نبرا قرشي قرص خوينا تقول لا مالتي انا تمارا شي نسكم ومنتن كبصحن لايك شير كومنت سبسكرايب لاغوركم ابصح لنشي دك عبيتي كيرسع تلتنا ولا سبسكرايبر اي تكبروا لهم سارب ريبوكم يقربوا له ايش حزر ما نزوص الفيديو انا هب لكم ماشي أزيد باي فغني خير تما يحلي لكم غيرو أما تفهم شو بهني ورسرة باي رمزان باي قصير أفع تدلو بأس نديرو اليوم جرد عز خفدي وي تاي جريت صريحة تاي صور مد خاي صلي متخاي بليو نبر عقم دخاع واي صلي دايتا اي بارا اي دايتا اي خدنا يخن وطوات ودا بيجي دهاوين غازي مهاديكو ياو سريح كان يبالك هتحس ياو نخرتي لا تكفرنيها ترفني زنبيتي ترفني አይደልን አይከድን ነዋዲያ አብዚያ ነስጥም መስመር ናጽንዕና ንመኸተ ኦ ማይ ለካ ዓበይቲ እመይኹም ስማዕመላልኩም ዝሓሳብ እዚያውን ሼር ግበርሎም ነቶም ገንዘብ ዘይብሎም ናይ ፈረንጆኦም ኣድዎ ክፋለጡ ዝኸዱ ደቂ ተባዕትዮ ማለት እየ ያው ንገንዘብ ዘለዎም ይምልከቶምን ማለት እየ ሃሃሃሃ لايك ترى يقول لايك
زوج الفيديو نخعناي دكتور برهان نجا ناي ሚኒስተር ትምህርቲ ዝነበረ ሕዚ ካብ ስልጣን ወሪዱ ዘሎ እያተዛረበና ኣላ ሓፍትናና እስኪ ንስማዓዮ ያው ብትምህርቲ ብጣዕሚ ኣብ ሕሉፍ ተሳቂና ነርና ኢና ዘሕሉፍ 2 ዓመት ምናምንና ያው ስቲል ተሳቂዩ ዝነበርኩም ያው ነፃ ወፂኹም ትብለኩም ኣላ ሓቢርና ንከታተላ እስኪ ግቢ ምናምን አላቅም ግን ዛሬ ማለት ነው በጣም ደስ የሚል ዜና ሰማሁ ለመላው ተማሪዎች ለመላው ወጣቶች እሺ ስፔሻሊ አስሮች እንኳን ደስ አላችሁ ፕሮፌሰር ነጋ ከስልጣናቸው በአክብሮት ተሸኝተዋል ማለት ነው ማለት በጣም ደስ ብሎኛል በቃ ይሄንን ልነግራችሁ ነው ከቤት ድረስ ባይ እሺ ደቃ ዓበይቲ ያው በዛ ዜና ሰሚዕኩም ትኾኑ ኢኹም ኢለ ተስፋ ይገብር ከምኡ ተኮይኑ እንታይ ጽቡቕ ስማ እስኪ ሓሳብኩም ኮሜንት እዚኣው ነው ኮሜንት እሺ ዘለኩም ሓሳብ እዚኣ ብወገነይ ያው ትዝመፀውን እስካብ ሓድሽ ካሪኩለም ዘሎ ክያዶ ክሳዕ ዘይንፈልጦ ያው ምንም ክብለ ኣይክእልን ደቂ ዓበይቲ ስኹም ግን ዘለኩም ሓሳብ ኣብ ኮሜንት ኣቕምጡለይ እሺ ብዛዕባ እዛ ቪድዮ እዚኣ እሺ ሕዚ ድማ ናብ ዝቕፅልን ናይ መወዳእታ ቪድዮና እዮ ከብለኩም ናይ መወዳእታ ቪድዮና ዝኸውን ዘሎ ናይ ሓውና ናኦድ ዝኸውን ዘሎ ሓውና ናኦድ ቅድሚ ዝተወሰነ ኣዋርሕ ሞይቱ ሰብ ተቐቲሉ ተጨዊ ሰሚዕና ነርናና እና ብዛዕባኡ ሓድሽ ዝበለቶ እኒሆ ሰሚዕና ንመለስ እስኪ زحزن إذا بلعت روز لكم هسا ناود كميكم زموت من كم زقتلون تزنقركم أزيكم يهم تحضنوا بزخنا جن منهم كجبر يكالني عديو فتحي عداليوني تبص لزلا إذا فيديو زي سامعكم كسب موداتها بليس شير جورو يخم مالتي فتحي نداليا سلا هسان مالتي بزخنا زي هسان زي كم تزفلت قدمه حدا عمت ويدما قدم السوسن أوار حبيلو على السوشيال ميديا نهاتو أجوابها ويدما أماوتو نخلتنا حزيننا نيرو بولات نهاتو زرباون مالت قدم ماتو سزار وزراون عزيز لبز صبر نيرو بزخنا كسب مودات هدامسنيو مباركس زي هسان زي شمونا أودي بحال إذا عدي إدما نزه هسان زي مسولدت مساديان مسحوان قديفة نابسدت توسع بحري زي هسان زي متان كي يقرر كي يعرق كي يتأمي نعو نزه هسان زي لا نعدي إلى نحوا إلى بحاطيرو نمول بيت السوا نمحجز إلى نسدت توسع أبسدت لعلن تحتني لا حامرة من جاب ليا نسدر على ملي النابلة انكلا هندبت ناي ودا مجويتي قط ما مالتي إذا هسان زي مستجوه بركت زبالة بمليونات قصار جنزب أنت زي كفيل كي زي هسان مالت زود دخي أيكن لك أنينا تزيو كينو جنزب مول خفلنا بمبال نعا يفرر حوانورو أتي جنزب دما تزعزوا جنزب ولا مولو أي كفلتني أي تخفل جن أتي فرق اللي فرق زخون جنزب جن كفيلها نزه هسان زي جن هو توكتر هنا أكالتن أقعد أم كينو إسوسنا جنزب قولي لوانيرو نتجنزب نسو كساب زمل الله لعلن تحتنا ولت نانبعت نحزنت كلاتنا ونريانيرنا ነገር ግን ተገንዘብ ንሱ ይምላላ አይምላላ በዘይ ግድስ እዚህ ህፃን እዚ ግን ህይወቱ ከተርፎ አይካለትና በዛ አጋጣሚ እዚ ህፃን እዚ በቶም ተታሐይዙ ነበረ ጨካናት ጨወይቲ በአቶም ህይወቱ ይሐልፍ ማለት እዩ እቲ በጣም ዝገርም ተሕጂ መጽ ዘሎ መን ከም ዝቀተሎ መን ከም ዝጨይው ከም ዝነበረ ግን I don't know አይቶ እሞናይቶ እሞን አነ ዋላ ማሊ አሞን ከነ ግን ብንሃታ ሓዋ በቲ አዕብየለይ በቲ ገንዘብ ክሰደልካ ያም ወደይ ከይኸፈው ንዓኸም ከይኸፈካ ናብለት አብንሃታ ገዛ مساعديا بحاجرسي بنهاتا بيتسب بنهاتا حوا تقتيلو ويدما تجوي نيرو كتبل كلها بطعميو بقى بطعمي زفحكا بزخونه بكم تنساز ولتهم ابناتي غزا مساعدي مخا ابتعان دلقسل نورك عرات እንዳደቀሰ ኔሩ እቲ ሓወይ እቲ ተወደቀ ትለይ ዘሎ ነገር ግን እዚ ህፃን እዚ ንቁሕ ስለ ዝኾነ ወይ ድማ ተዛሪቡ ነቶ መን ሒዝዎ ከም ዝነበረ መን ባሰ የሃስዮ ከም ዝነበረ ገለ ንቤተሰብ ክዛረብ ስለ ዝኽእል እንተሰዲድናዮ ማለት ዝገደደ ፀገም ክገጥመና ስለዚ እዚ ህፃን እዚ ክንቀስሎ ክንቀለልና ኢሎም ሓሲቦም እዮም ነትወደቀ ቀትሎም ለይ ስለዚ እቲ ቀታሊኡ ሓወይ እዩ ኣብ ተዓራተይ ዝድቀስ ኣብ ተገዛይ ዝድቀስ በቃ እሱ ይቀትልልይ ብምባል ተዛረብላና ኩልኩም እዚ ቪድዮ ዝሰሚዕኩም እዚ ህፃን እዚ ቀታሊ ናይ ህፃን እዚ ፍትሕ ማለት ሕጋዊ ስጉምቲ ንኽወሰዶ ኩላትና ፍትሒ ኣዳልዩ ንትብላላና ነዚ ቪድዮ እዚ ሼርና ገበርና ፍትሒ ነዳልያ ማለት እዚ ህፃን እዚ ሎሚ ንኻልኦት ፅባሕ ከዓ ስለ ዝኸውን ማለት ከም ሰማዕናዮ እዩ ብዛዕባ ናይ ሓውና ህፃን ናኦድ እስኪ ያው መንግስተ ሰማይ ዋርሶ ግን
ዝተገብረ ነገር ብጣዕሚ ዘሕዝን እዩ በተለይ ብሓውካ ከምዚ ዓይነት ተግባር ክግበር ብጣዕሚ ዘሕዝን እዩ ደቂ ዓበይቲ ያው ምን ተገንዘብ ክበሃል ሓውካ ከምዚ ምግባር ኣየድልን ብጣዕሚ ዘሕዝን ፍጻሜ እዩ ላይክ ሼር ግበርዋ እና ዝድለ ዓይነት ፍትሒ ክትረክብ ኣለዋ እዛ ሓፍትና እዚኣ ብዛዕባ ኣብ ወዳ ዝበፅሐ ግፍዒ እዚ ጉዳይ ናብ ናይ ሕጊ ኣካላት ክበፅሕ ክኽእል እኒሄዎ ከምቲ ዝበሃል ዘሎ ሓዋ እንድሕር ቀታሊ ወዳ እንተኮይኑ ከቢድ እዩ ዝኸውን እቲ ነገር ናብ ሕጊ ኣካል ክበፅሕ እውን ስለ ዘለዎ እና ደቂ ዓበይቲ ንስኹም እውን ብተኻእለኩም ሼር ላይክ ኮሜንት ናገበርኩም ደቂ ዓበይቲ ናብ ብዙሕ ሰብ ኣባፅሕዎ እዚ ቪድዮ እና ደቂ ዓበይቲ ከመይከ ፈቲኹሞ ዶ መደብና ከመይ ነይሩ ኣይ ቲንክ ከም ዝፈተኹሞ በዓል ሙሉእ ተስፋ እየ ኣብ ዝቕፅል እስካብ ብሓደሽትን ተፈለዩ መደባት ንራኸብ ተሰናዩ ምሳኩም ደቂ ዓበይቲ ዮ